الحمد لله ربحنا الماتش الاول واخا ديما لي ماتش الاولين واخا تيكونوا ساهلين كيكونوا شويه صعاب حيت مع الستريس ومع كتشوف النيفو ديالك كيفاش زعما غادي يكون. حاولنا نربحوا هنايا باقل مجهود باش نخليو ان شاء الله لي ديرني لي بروشين ماتش ان شاء الله. ديما لي ماتش الاولين تيكونوا صعاب ولكن لي ماتش الاخرين تيكون حنا عارفين ليكيب ديال رواندا عندنا ليكيب رواندا وغامبيا النيفو ديالهم طالع على ديال السودان وان شاء الله نكونوا قد المسؤوليه. C'était un match pas évident, on prend toutes les équipes au sérieux. C'était le premier match, donc un peu plus de stress que les autres. Voilà, mais on l'a abordé comme on pouvait. C'était peut-être pas là, on n'a pas joué de notre meilleur volet, mais on a gagné, c'est ça qui compte. Puis après, je pense qu'on va monter en puissance au fur et à mesure dans la compétition. On va prendre un peu plus confiance, etc. Et on va être lancé et on ira jusqu'au bout, j'espère. Pour les rencontres, le premier rencontre avec Soudan, كنا في تجربه يعني تناخذوا الريتم ديال لي ماتش ديالنا ما درناش على المستوى الحقيقي ديالنا ولكن ان شاء الله تنوعد الجمهور بان من هنا للمقابله الجايين غيبان المنتخب المغربي على الوجه الحقيقي ديالو. شكرا. ما تنساش تشترك في القناه وتفعل الجرس باش يوصلك جديد الفيديوهات من هسبريس.